انچش کہ شما سرپد ئے کہ رمین ء و بریس ء درمیان ء دریا ء لاپ ء دریا ء بچ ء چہ یک چشمہ ء درآیگ انت و اے ویڈیو سوشل میڈیا ء وائرل انت۔ اگاں شما دیتا و شر، اگاں نئیتا ہمے ویڈیو آکرا شمارا پیش دارگ بیت، بلے چہ آئی ء چہ پیش ما شمارا ایشی ء بارہ ء چیزے گوشگ لوٹاں۔ دراصل اے چشمہ ء درآیگ ء اصل وجہ ہمیش انت کہ دریا ء زمین ء چیر ء بازیں گیسانی وجہ انت و پاکستان ء زلزلہ ایشین ء پلیٹ فارم و آسٹریلیا ء پلیٹانی ٹکر ورگ ء چہ بیت و ہمے ٹکر ء چہ دوئیں پلیٹ کہ وت ماں وتاں ٹکر وراں و ہمے ٹکر ء درمیان ء باز جاگہ ء گیس ہم در کیت و باز جاگہ ء کوہ ہم در اتکگ۔ گوادر ء انچو کہ شما سرپد ئے کہ چیزے سال ساری ہمے زلزلہ ء وجہ ء چہ کوہ در اتکگ ات و انی پدا آہستہ آہستہ وتی جاہ ء شتگ و چشی ء چہ پیش ہم اورماڑہ و وندر ء ہم اے وڑیں کوہ گندگ آیگ ء بیتگ و دنیگہ تک چشمہ ہم در آیگ انت۔ و ہمے چشمہ ء انگریزی ء مڈ وولکانو گوشنت۔ و نی رئیں شمارا ہمے ویڈیو ء پیش دارنت کہ چون اللہ پاک ء قدرت ء چہ زمین ء چیرا آپ درآیگ انت۔ ہبر کناں کہ بلے ہبر ظاہر بنت، ثبوت بی مارا۔ واجہ سبحان اللہ، گوشدار ادا مردماں، مردماں اے دریا وسط انت۔ آپا چار چطور انت۔ توبہ کنے کمباتاں، توبہ کنے او مردماں۔ گندگے نا؟ گونج دا، گونج۔